اچھا سنگت، کجھ ݙینہہ پہلے اساں ہک ویڈیو بݨائی ہے، جیڑھا روڈ دے اتے ایکسیڈنٹ تھیا، وݙا سارا حادثہ، تے ڈالے آلے شودے ݙو بندے فوت تھی ڳئے ہن۔ تے اساں غلطی دی وجہ کنے اتھائیں کجھ بندے کھڑے ہن، انہاں آکھیا جو بندے پنج ݙسیا نے ساکوں، اساں ویڈیو وچ ایویں ݙسیا جو بھلی پنج بندے ہی تھی ڳئے نے ایکسپائر۔ تے بس ساکوں ہݨ پتہ لڳیا جو کجھ بندے کمنٹ وچ لکھی پئے ہن، تے کجھ بندے ولا واٹس ایپ تے میسج کیتی پئے ہن جو بھلی بندے اوہے ݙو ہن، تے جیڑھے مزدے آلے ہن او زخمی تھئن یا پتہ پورا کائنی کیتی بندے ہن۔ تے اگر ساݙی اوں ویڈیو دے نال کہیں دی دل آزاری تھئی ہووے تے اساں معذرت کریندوں۔ اے ویسی ببلو، ببلو۔ السلام علیکم دوستو، میں انصر عباس تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل مخلص چیف۔ چینل کر گھنو سبسکرائب تے ولا کریندے اڄ مزیدار ویڈیو شروع۔ بگا استاد اے کھڑے ودے، اساں ودوں اتھائیں بگے استاد کنے وال ݙاڑھی ݙیہدے پئے، کافی سارے وݙے تھی ڳئے ہن تے اساں کنے سیٹ کرواؤں چا اڄ۔ وال ݙاڑھی سنگت اوکے تھی ڳئی ݙیہدے پئے۔ تے ہݨ ڄلدوں گھر دو، گھندوں کپڑے وٹیندوں۔ سنگت کپڑے وٹاوݨے چٹکی دے وچ۔ ݙیہدے پئے ہوسو چٹکی دے وچ کیویں چینج تھی ڳئے۔ اڄ دی جیڑھی موسم دی صورتحال ہے، موسم اڄ زبردست ہے، چھٹکا نکلتا کھڑے تے صاف، بالکل صاف تھی ڳئے۔ اڄ شام دا یا سویرے تائیں کوئی چانس نہیں بݨی سڳدا بارش آوݨ دا۔ تہاکوں ولا میں پچھلے کیمرے نال ہی ݙکھا ݙیواں۔ ݙیہدے پئے ہو کافی ساری دھپ ہے، سامݨے سورج چمکدا کھڑے۔ اچھا سنگت، کلہوکی ڳئوں ساݙی ڈھکدی کھڑی ہے تے پہلے ہی اساں اوکوں ہک دفعہ ٹیکہ رکھوایا تے او کائنی کھڑی۔ تے ہݨ میں ولا ڈاکٹر کوں فون کیتے می تے اوں آکھیا میں دیرے کنے نکلدا پیاں، اتھاں جیڑھے ویلے اوساں ولا رابطہ کریساں۔ ݙیکھو سئیں کلہا آ ڳئے ٻاہروں، ہک پتہ جو اتھائیں بھلی میں ٻیٹھاں۔ ہاں، کیا چاتی ودیں؟ ولا ویندا پئیں؟ تے ساݙی ڳلی ہے، مین جا اتھائیں ݙیہدے پئے ہو، میں اصغر اتھائیں کھڑا رہ وینداں تے ویڈیو اتھائیں بݨیندا رہ وینداں۔ ایں جا تے ماحول ہے صاف ستھرا۔ تے ہیں وجہ کنے ویڈیو سٹارٹ اتھائیں کریندے رہندوں۔ تے شور شرابہ ہی کائنی ہوندا، چپ چاپ ہوندی ہے، ہیں وجہ کنے اتھائیں کھڑے رہندوں اساں زیادہ تر۔ اڄ سنگت ڈاکٹر صاحب ساکوں ݙتی پئے چاہ دی دعوت تے کار تے ساکوں چاتی ویندے ہوٹل تے۔ روزے the time گزر ڳئے، روزہ شوزہ کھولے سے تے ہݨ گھبرائی ٻیٹھے۔ تے ہݨ ڄلدے ہوٹل تے، ڈاکٹر صاحب دی دعوت تے ہوٹل تے چاہ جو پینے سے نال رہسو۔ اے آ ڳیوں مین روڈ تے سئیں، ݙیہدے پئے ہو ہݨ اپݨا بارش دی وجہ وی ہے، ذرا پاݨی شاݨی وی روڈ تے وچے پئن، ݙیہدے پئے ہو۔ روڈ تے پاݨی شاݨی وی کھڑے ہن سئیں، اے مین روڈ ہے۔ حاجی صاحب ساݙے نال، حاجی صاحب ویلے ݙکھایا دا۔ سنگت تیکوں ݙیہدی پئی ہے تے ڈاکٹر صاحب نال ہے سئیں رو۔ ہاں، ڈاکٹر نال۔ میں تے تکڑا تھیا وداں، لیکن حاجی صاحب اڄ ݙریا ٻیٹھے۔ میں تکڑا تھیا وداں۔ ڈاکٹر صاحب سدھا تھی۔